مارکا، السلام علیکم۔ کیا حال ہے مارکا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ مارکا، تقریباً کوئی ݙوجھا تریجھا ہفتہ ہے، میں تھوڑا جیہا پریشان ہم۔ پریشانی ہم جو بھئی جیڑھے میݙے مائیک ہن نا، اے جیڑھے تساں ݙیہدے پیو، اے خراب تھی ڳئے ہن۔ اے ہن سستے آلے، لیکن انہیں the voice quality جیڑھی ہے نا، او اچھی ہئی۔ اے خراب تھی ڳئے ہن، پہلے میں انہیں کوں بݨوایا ہم، ولا دوبارہ خراب تھی ڳئے ہن۔ لو کوالٹی دن، لیکن انہیں the voice quality ٻہوں اچھی ہے۔ میں کنے ٻیا وی ہک سیٹ ہے، اے ݙیہدے پیو تساں بویا دا۔ اے بویا دا وی میں کنے سیٹ ہے، لیکن جیڑھی کوالٹی آواز دی ہنے اچ ہے، اونے بویا آلے اچ کائنی۔ لہذا میں اڄ دوست اتھوں دا شرافت حسین، موبائلیں دا کم کریندے، تے پہلے وی ہوں بݨا ݙتے ہن، اڄ ولا دوبارہ ہوں بݨا ݙتے، تھوڑا جیہا مٹی شٹی آئی ودی ہئی۔ تے ہݨ تساں ایندی وائس وی تساں ݙیکھسو، کوالٹی ٻہوں اچھی ہے۔ تے جیڑھیاں میں تقریباً 2 ہفتے تھی ڳئے ہن، سفر وی کر ویندا ہم تے رزلٹ اچھا کائنا ہوندا ہا، آواز اچ شور شرابہ ہوندا ہا۔ لہذا اے میں ہنے کوں ݙٹھی کھڑاں تے اے میکوں ݙٹھی کھڑے۔ کم او کروے آلا ہے۔ تے بقایا دوستو، لو تھی ڳیا، تہاݙی مہربانی ہے۔ ٻہوں شکریہ ہے تہاݙا۔ میݙے ٹوٹے پھوٹے الفاظ ہن، انہیں کوں تساں پسند کریندے وے، اپݨی محبت دا ثبوت ݙیندے وے، ویڈیو کوں لائک کریندے وے، شیئر کریندے وے۔ میں بڑا خوش ہاں تہاݙے اتے، دلی خوش ہاں، اللہ دی قسم۔ نہ میݙے اچ کوئی سٹوری ہے، نہ کوئی نالج ہے، نہ ہی کوئی ہسٹری ہے۔ صرف میں تہاکوں علاقے ݙکھینداں، وسیب ݙکھینداں، ول وی تساں میکوں پسند کریندے وے، ایندے اچ میں تہاݙا شکریہ ادا نہ کراں تے ٻیا کیا کراں؟ لو تھی ڳیا دوستو، احسان ہے تہاݙا میݙے اتے، جو بھئی تساں ہک میں ناچیز کوں پسند کریندے وے، میݙی وائس کوں پسند کریندے وے، میݙے سفر کوں پسند کریندے وے، تے میکوں ٻہوں اچھے ویوز ملدے پئن۔ سلامت رہو، اللہ پاک تہاکوں کوئی ݙکھ نہ ݙیوے، اللہ پاک تہاکوں شاد و آباد رکھے۔ ہسدے رہو، وسدے رہو، شاد و آباد رہو۔ انشاءاللہ ہک ٻئے دے نال ہیسے۔ اللہ حافظ۔